باقي كدير أخطاء في اللغة الفرنسية. اليوم غادي نشوفوا 5 أخطاء اللي كيرتكبوها أغلب المبتدئين في هذه اللغة. Tu veux vraiment apprendre la langue française? Première chose à faire, c'est t'abonner à la chaîne Méga Français. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غادي نشوفوا 5 أخطاء اللي خصك تتفاداهم في اللغة الفرنسية. إيغور 1. الخطأ الأول هو عنده علاقة بلا نيغاسيون et l'infinitif. عندنا لا نيغاسيون. شنو هي لا نيغاسيون بالعربية؟ هي النفي. كيفاش نفيو اون فراز الجملة، نفيو واحد الجملة. La négation, généralement, on ajoute ne pas à la phrase affirmative. كنزيدو ne pas على الجملة موجبة. Par exemple, je mange la banane. Je mange la banane. أنا آكل الموز. النفي ديال هاد la phrase je ne mange pas la banane. أنا لا آكل الموز. Généralement, كنزيدو ne pas على le verbe الوسط. manger إلا كان الفيرب على l'infinitif ما مصرفش، شنو غادي نديرو؟ النفي ديالو. يلا فكروا في هذه الإجابة. Donc ne mangez pas. الأغلبية غيجاوب ne mangez pas. كنديرو نو من الجهة ديال اليسار و با من الجهة ديال اليمين. إلا كان عندك هذا الجواب هذا هو الجواب ديالك، راه الجواب خاطئ. دونك الصحيح هو ne pas manger. ne pas manger. كنديرو نو وحدها با manger ملي تيكون لو فيرب على l'infinitif. غادي نشوفو القاعدة. Donc la règle de la négation, le verbe conjugué ou le verbe à l'infinitif. إما تيكون le verbe conjugué ou le verbe à l'infinitif. إلا كان le verbe conjugué عندنا جوج ديال الحالات. إلا كان au temps simple, la négation encadre le verbe. Par exemple, je ne parle pas. إلا كان في le temps simple, في الأزمنة البسيطة، هذاك لا نيغاسيون اونكادر لو فيرب. كيجي من اونكادري لنا لو فيرب، كيجي نو قبل لو فيرب او با من بعد لو فيرب. الا كان او طون كومبوزي، لا نيغاسيون اونكادر لوكسيليير، اما لوكسيليير اتر ولا افوار. هذاك في لي طون كومبوزي في الازمنه المركبه بحال باسي كومبوزي، لا نيغاسيون هذيك نو با كتونكادري لنا لوكسيليير. باغ اكزومبل je n'ai pas compris la leçon. ما درناش ها لو فيرب كومبري و لا نيغاسيون انكادرات لينا لوكسيليير اللي كيجي قبل لو فيرب. pour les verbes à l'infinitif, avec un verbe à l'infinitif, les mots de la négation se placent devant le verbe à l'infinitif. ملي تيكون عندنا un verbe à l'infinitif كيما درنا مع manger، هادوك لي مو بجوج ne pas ولا ne plus ولا كاع هادوك لي مو de la négation كيجيو قبل le verbe. Par exemple, je te demande de ne pas téléphoner après 10 heures. Ne pas téléphoner. Le verbe à l'infinitif. Ne pas بجوج جاو قبل من le verbe. À la forme négative, la forme négative, les articles indéfinis un, une, des, du sont remplacés par de ou de. هاد les articles indéfinis كيترمبلاساو de ou de. بالنسبة للخطأ الثاني، deuxième erreur، le manque. إلا بغينا نقول لشي واحد توحشتك، le manque أو الافتقاد، واش غادي نقولو؟ je te manque. واش هاد الإجابة صحيحة ولا خاطئة؟ عندكم جوج ثواني باش تجاوبوا. دونك إلا قلتو هاد الإجابة صحيحة راه عندكم الجواب خاطئ. لو مونك مكنقولوش جو تو مونك، كنقولو
tu me manques. Tu me manques. Erreur 3. Pour le mot travail. Le mot travail. Et tu vas dire le mot travail avec L ou bien avec 2 L. شكون اللي صحيح فيهم هنا؟ Je travaille. واش ب L وحده. Le verbe travail مصرف avec je في le présent de l'indicatif. Ou là, je travaille avec 2 L E. عندكم جوج ثواني باش تجاوبوا. دونك je travaille هي صحيحة. أغلبية ديال الناس كيديروا je travaille وهذا خطأ. أنا غنعرفوا شنو الفرق بين travail et travail. L et double L. Pour le mot travail, L هذا راه كلمة un nom. Si c'est un nom. إلا كان nom العمل. إلا كان un nom العمل كنقولوا travail. L وحدة. J'ai beaucoup de travail. J'ai beaucoup de travail. عندي بزاف ديال الخدمة. هذا إلا كان اسم. بالنسبة للترافاي avec double L E جوج ديال L E كنستعملوه سي اون كونجوغ لو فيرب ملي كنصرفوا الفعل travailler je travaille tu travailles elle travaille دونك ملي كان يكون فيرب كنستعملو double L E ملي كيكون مو كلمة كنستعملو L وحدة نفس الشيء بالنسبة لو مو conseil نصيحة الخطأ الرابع les propositions en ولا ou pour les pays امتى كنستعملو ملي كنبغيو مثلا نمشيو لشي دولة كنستعملو en ولا ou هنا بغينا نقولو je vais au Maroc ولا je vais au Maroc امتى كنستعملو ou امتى كنستعملو en je vais au Maroc je vais au Maroc هنا المطلوب منكم انكم تقولوا لي الجواب الصحيح واش هو الجواب واحد ولا الجواب جوج واش غادي نقولوا جو في او ماروك انا مشيت للمغرب غادي للمغرب ولا انا غادي للمغرب بأون عندكم جوج ثواني باش تجاوبوا دونك الا جاوبتوا جو في اون ماروك راه خطا جو في او ماروك صحيح غادي نتعرفوا على القاعده امتى كنستعملوا حروف الجر اون ولا او pour les payer on utilise on كنستعملوا on pour les payer féminins pour les payer féminins هما les payer féminins باش غنعرفوهم بانهم كيساليو ب e غادي نعرفوهم بانهم كيساليو ب e on utilise ou كنستعملوا ou في les pays pour les pays masculins اللي ما كيساليوش ب e نشوف واحد الاستثناء اللي هو il y a des pays qui se terminent par ik et q u e et ils sont masculins exemple le Mexique donc إلا لقينا e في الاخر وحدها u و q و i عرفوها راه masculin donc غادي نستعملو ou ماشي on bien je vais au Maroc ou là je vais en France la France se termine par e donc هنا غادي نعرفوا عرفنا الفرق بين en ou pour l'opposition pour les pays donc cinquième erreur la différence entre M انتو كنستعملو M majuscule M minuscule هذا عنده علاقة بالأورتوغراف واحد البتيت اكزرسيس واش غادي نقولوا ماروك ان ولا ماروك ولا غادي نقولوا ماروكان ولا ماروكان ام ماجيسكول عندكم جوج ثواني باش تجاوبوا عندنا ماروك صحيحه ماروكان صحيحه ماروك avec M minuscule خطأ و ماروكان avec M majuscule خطأ غادي نعرفوا علاش دابا علاش درنا ماروك ودرنا M majuscule خصنا نعرفوا القاعدة ديال الماجيسكول والمينيسكول دونك on utilise la majuscule في الحالة التالية في les noms propres في الأسماء الخاصة بحالاش
بحال السمية ديال الأشخاص كريم فاطمة بحال لي نون دو فيل وبحال لي بي لي فيل et les pays Rabat ou le Maroc, la France, la Tunisie et le début de la phrase on utilise le majuscule جوج ديال الحالات حتى في le début de la phrase في البداية ديال كل جملة كان utiliser le majuscule pour le minuscule مغربي c'est la nationalité ملي كيكون عندنا nationalité ما كنستعملوش M majuscule كنستعملو M minuscule on utilise la minuscule في les habitants السكان كنقولوا les marocains les français les tunisiens هادو les habitants الساكنة الجنسية ou pour le nom de pays الاسم ديال الدولة كنستعملو le majuscule et dans toutes les autres lettres في كاع les lettres كاملين وسط la phrase كنستعملو le minuscule